رب را کڑے ساخ کل نبی نشت دے مثال دا مدنی نشت دے مثال دا مدنی رب را کڑے ساخ کل نبی نشت دے مثال دا مدنی نشت دے مثال دا مدنی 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 نشت دے مثال دا مدنی رب را کڑے ساخ کل نبی نشت دے مثال دا مدنی نشت دے مثال دا مدنی داس خوک جانان زما خوک سنل دربان زما یاد پتواها یاسین عربی سلطان زما داس خوک جانان زما خوک سنل دربان زما یاد پتواها یاسین عربی سلطان زما عربی سلطان زما پاک رب قرآن خپلستائی نشت دے مثال دا مدنی نشت دے مثال دا مدنی مدنی مکی نشت دے مثال دا مدنی رب را کڑے ساخ کل نبی نشت دے مثال دا مدنی نشت دے مثال دا مدنی شان لری آلا کل مخی والدوحا کل زلپی دار پتار لری طولو نبالا کل شان لری آلا کل مخی والدوحا کل زلپی دار پتار لری طولو نبالا کل طولو نبالا کل مخکوی رنائی نورانی نشت دے مثال دا مدنی نشت دے مثال دا مدنی نشت دے مثال دا مدنی مکی مدنی نشت دے مثال دا مدنی رب را کڑے ساخ کل نبی نشت دے مثال دا مدنی نشت دے مثال دا مدنی پاشا بے میراج مولاو بللو یار زما ادری دن نبیان پسی شو امام پاک سا پاشا بے میراج مولاو بللو یار زما ادری دن نبیان پسی شو امام پاک سا امام پاک سا دیر دینا زبلے دربی نشت دے مثال دا مدنی نشت دے مثال دا مدنی رب را کڑے ساخ کل نبی نشت دے مثال دا مدنی نشت دے مثال دا مدنی جلال تحسین اللہ زار شما دا خوگا کم بصیفتو نئی دے پزل درب پما جلال تحسین اللہ زار شما دا خوگا کم بصیفتو نئی دے پزل درب پما دے پزل درب پما وعلم شفاعتی یم عاسی نشت دے مثال دا مدنی نشت دے مثال دا مدنی مدنی مکی نشت دے مثال دا مدنی نشت دے مثال دا مدنی رب را کڑے ساخ کل نبی نشت دے مثال دا مدنی نشت دے مثال دا مدنی جلال تحسین اللہ زار شما دا خوگا کم بصیفتو نئی دے پزل درب پما وعلم
شفاعت یم عاصی نشت دے مثال دا مدنی ہو نشت دے مثال دا مدنی رب را کڑے ساخ کلے نبی نشت دے مثال دا مدنی نشت دے مثال دا مدنی